کہ اساݙے سر تے کھڑا ہے نی ٹلدا پچھلا پہر۔ اساݙے سر تے کھڑا ہے نی ٹلدا پچھلا پہر۔ کہیں دے نال گزاریا ہا تھل دا پچھلا پہر۔ اور اٹھی تے اپݨے مقتول خواب ڳݨدے ہیں۔ اٹھی تے اپݨے مقتول خواب ڳݨدے ہیں۔ سویل ساکوں ہے جنگ جمل دا پچھلا پہر۔ اور فضول شور، پڑھئی، نندر، تاش، فلماں، لڑئی۔ فضول شور، پڑھئی، نندر، تاش، فلماں، لڑئی۔ حیاتی گزری ہے یا ہاسٹل دا پچھلا پہر۔ کہیں دے عین تے مقطعے کوں ختم کیتے ملک۔ کہیں دے نال گزاریے غزل دا پچھلا پہر۔ اور ہک ݙوجھی غزل ہے کہ موقعے دے وچ ہن جو رکھن لوک کہاڑیاں اندر۔ موقعے دے وچ ہن جو رکھن لوک کہاڑیاں اندر۔ جنگل دے سب شیر لکے ٻیٹھے ہن جھاڑیاں اندر۔ اور آخری سین دے بعد کھلے ہا جوکر دا ݙکھ سارا۔ آخری سین دے بعد کھلے ہا جوکر دا ݙکھ سارا۔ لیکن اوندا درد لکیج ڳیا زور دیاں تاڑیاں اندر۔ اور میں تے ابے ہک اسکول اچ عمر گزاری ساری۔ میں تے ابے ہک اسکول اچ عمر گزاری ساری۔ میں بینچیں تے کرسیاں اتے اوں پھلواڑیاں اندر۔ اور کون آیا ہے مندر دے سب ٹل کھڑکݨ لڳ ڳئے ہن۔ کون آیا ہے مندر دے سب ٹل کھڑکݨ لڳ ڳئے ہن۔ کون آیا ہے لک ڳیاں ہن منہ زور کراڑیاں اندر۔ اور ݙینہہ کوں چندر تاں سوڑی پا تے نندر کریندن الطاف۔ پردے سارے رات کوں کھلدن اچیاں ماڑیاں اندر۔ شعور ہے قافیے دا ساکوں، تلازمہ وی صحیح ٻدھیندوں۔ اتوں اگر تیݙا ناں لکھوں تاں تلوں اساں زندگی ٻدھیندوں۔ شعور ہے قافیے دا ساکوں، تلازمہ وی صحیح ٻدھیندوں۔ اتوں اگر تیݙا ناں لکھوں تاں تلوں اساں زندگی ٻدھیندوں۔ اور اے جسم روح دے سبھو اندھاریں کوں لالٹینیں دی کار کھمدے۔ اے جسم روح دے سبھو اندھاریں کوں لالٹینیں دی کار کھمدے۔ اساں لغت وچ ہوس دے معنی وی ہیں واروں روشنی ٻدھیندوں۔ اور دنیا داری دا بُتھا چولا لکیسے کیویں اساݙے تن کوں۔ اے دنیا داری دا بُتھا چولا لکیسے کیویں اساݙے تن کوں۔ یقین کر جو اساں تاں ٻوٹیں دے تسمے وی ریشمی ٻدھیندوں۔ اوں ادھی پاڳل دا تاں جنم ݙینہہ تے وی پٹھا دماغ چل پیا۔ اوں ادھی پاڳل دا تاں جنم ݙینہہ تے وی پٹھا دماغ چل پیا۔ اساں وی ہوں 20 فروری توں اے سدھے ہتھ اچ گھڑی ٻدھیندوں۔ اور اونویں تاں اکثر سکم دی مشکل خدا کشا کر کھڑیندے، لیکن کتھئیں کتھئیں شرک کر تے مصرعے دے وچ اساں یا علی ٻدھیندوں۔ اور اساݙے پیو نے ہیں سائیکل اتے اساکوں دنیا گھمائی ہے الطاف۔ تہوں سجیندے ہیں بتیاں ہینڈل تے ویل which rail وی ٻدھیندوں۔